السلام عليكم ورحمة الله وبركاته. إن شاء الله تكونوا بخير دائما نتوما والعائلة الكريمة. كما وعدتكم رايحة اليوم نديرو نخصو حصتين، حصة يعني اليوم وغدو إن شاء الله بإذن الله إلى حين ربي بوغ لي فيرب إتر إي أفواغ. قلت لكم باسكو إتر إي أفواغ يعني زوج تاع الأفعال، دو فيرب تخي تخي إمبورتون نحتاجوهم في البريزون، نحتاجوهم في الباسي كومبوزي، يعني في لا كونجوغيزون، لو لون تاع لا كونجوغيزون نحتاجوهم. نحاول اليوم ندير ان شاء الله باذن الله اتر في البريزون وفي الفيتور وفي الامبارفي وفي الباسي كومبوزي. والى ما جانيش الفيديو طويل راح ندير لكم التمرين، يعني يكون تمرين قصير، وغدوه ان شاء الله نخصوها لو فيرب افوار. داكور، على بركه الله. دوك نكتب لكم البريزون والفيتور ومن بعد الامبارفي اي لو باسي كومبوزي. اذا رايحين نشوفوا اتر، نشوفوه في البريزون ونشوفوه في الفيتور سامبل الاول. دونك نبداو في البريزون، توجور جو سوي tu es il ou elle est nous sommes vous êtes il ou elle sont. هاد الافعال لازم ينحفظوا باغ كور، ماشي ما فيهاش حاجه قاعده ولا، ينحفظ كما هو ولازم يحفظ باسكو من بعد راح نشوفوا بلي غادي نحتاجوه في الباسي كومبوزي. دونك جو سوي tu es il ou elle est Nous sommes, vous êtes, il ou elle sont. Hada, le présent de l'indicatif. Le futur simple, Anna, je serai, yani le مستقبل, tu seras, il ou elle sera, nous serons, vous serez, il ou elle seront. Donc, hada, بالنسبة le présent ou le futur. Ou te comme, تحفظ الأفعال حفظا يعني نقولوا par cœur. لازم يحفظوهم. Être et être au présent et le futur simple. C'est bon? Donc, on va l'imparfait ou le passé composé. L'imparfait ou le passé composé est le verbe être. Alors, pour l'imparfait, j'étais, tu étais, il ou elle était, nous étions, attention ici, étions, nous étions, Vous étiez, étiez ou nous dirons la S ou E. Vous étiez, il avec S, elle avec S, était, A, I, E, N, T. C'est bon? L'imparfait. Pour le passé composé, j'ai été. Le participe passé est le verbe être ou été. Le participe passé est le verbe. Donc, j'ai été, tu as été, il ou elle a été, nous avons été, vous avez été, Il ou elles ont été. D'accord? Donc, c'est l'imparfait ou c'est le passé composé. Je vais vous donner un petit peu de temps. Vous allez le verbe être, vous allez le faire le présent. Je vais vous donner l'imparfait ou vous allez vous donner un petit peu de temps. Vous allez vous donner le présent ou vous allez le passé composé. D'accord? Donc, je vais vous donner un petit peu de temps. Il y a un petit peu de temps. Je vais vous donner un petit peu de temps. Vous allez vous donner un petit peu Mahouche Saïd, remets les verbes au passé composé. Tu es heureux. Les enfants sont sages. Vous êtes en retard. Donc, tu es heureux. Et là, raf le présent de l'indicatif. Les enfants sont sages. Raf le présent de l'indicatif. Vous êtes. Raf le présent de l'indicatif. Le présent de l'indicatif. Iden, raïhin. نحاولوه ولا اون فالو روميتر او باسي كومبوزي. قلت لكم تو من يكون تو شنديرو اي تتبدل وتولي tu as été tu a été tu as été heureux. C'est bon? La même squash. Les enfants sont sages. Donc les enfants ont été sages. Ont était sage. C'est bon? Vous êtes en retard. Vous êtes, vous avez été. Vous avez, vous avez été. D'accord? Donc, a été, ont été, vous avez été. لو كان انا هنا ونقول لكم ردوا في الامبارفي
عيطي ردو هذا في لامبارفي شو تولي تولي تو هنا في لامبارفي تولي ايتي تو ايتي les enfants ont été été a i e n t سهل ماهوش صعيب vous avez été vous étiez c'est bon donc les autres تعرفوا تلعبوا يعني تبدلوا من زمن زمن بطريقة سلسة وطريقة سهلة ولكن هاد شو راح يداروا من يكون ولادكم حافظين الأفعال بطريقة صحيحة لازم تحفظوهم لهم حاولوا ديروها لهم على شكل ان جو لعبة غنية جيتي تويتي إيليتي نوزيتيون فوزيتي حاولوا تعطوهم طريقة اللي منها راه يلعب و او ميم طون راه يقرا ما تخلوهمش يكرهوا الدراسة يعني كي نقولوا حنا كيما كنا في المدرسة قسم والسيريو بزاف باسكو الطفل من طبعه يكره دونك حاولوا نتوما ديروا هاد الاشياء بطريقه سلسه وحفزوهم كذلك قال كله كان تحفظ لي لو فيرب هذا نعطيك تشري حاجه ولا نعطيك ندير لك فلاش حد تاعك سمير على بالكم بلي التحفيز والله الا صدقوني يلعب دور كبير ان شاء الله ربي يوفق وليداتي وانتم تاني ربي يوفقكم وربي يقدركم على هاد المسؤوليه وان شاء الله تكون ذريتكم ذريه صالحه ودائما نشكركم على التعليقات الرائعه والدعوات الطيبه اللي تروح للقلب والله العظيم راكم يعني ما تتامنوش هذوك الدعوات عاوني يزيدوا فيا ربي يخليكم ليا وانا لي والله راني يعني واقفه باغي باش نعطيكم هذيك الشجاعه وداك الكوراج وديك الاراده باش ما تملوش وما تكرهوش مازال غادي نقول لكم حاجه تفائلوا خيرا تجدوه مازال رب كاين الخير وان شاء الله كل شيء يروح هاد الهموم والقرايه غادي تجي جايه جايه وشكون اللي خير اللي يكون قاري ومجد روحه ولا اللي يكون راقد راقد تا ينوض يقول له نوض تقرا لا ولادكم لازم تحضروهم خلاص الا ما كانش ربعة قلت لكم اكتوبر 4 ونوفمبر سي اوفيسيال ان شاء الله يكون ما يكون غير خير وتهلاو في روحكم سلموا لي على ولادي والسلام عليكم ورحمه الله وبركاته.